بسم الله الرحمن الرحيم ولا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة وعرش مكين مطاع وثم أمين وما صاحبكم بمجنون. Full turun dia. وما صاحبكم بمجنون. Yes, level. Level क्या लगी? इनकी बहुत हदायत है. ولقد رآه بالأفق المبين ولقد رآه بالأفق المبين
ইয়ার ঠিক আছে বানাবে মজা লাগতে বেশি কিন্তু আওয়াজ وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم ডিস্টার্ব করে দিলেন নাকি স্পিকারটা দিতে হবে স্পিকার আছে তার দুটো না রেডি আছে ولقد رآه بالأفق المبين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله إلا أن يشاء الله رب العالمين صدق الله العظيم